اسمك في يقراو القران. ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا. ابن عمي ما طلقت حتى واحد. هادو قاعدين يقراو في القران الكريم، قاعد تستهزأ بهم. هادو تاع ادرار هكا يقراو، تاع الزاويات بكل يقراو القران كيما هكا، سبحان الله. المهم قاعدين يقراو، قاعدين يحفظوا خير منك. المهم حافظين. انت واش حافظ؟ انت حافظ غير دعاوي الشر، نهار كامل وانت تسب في الناس. انت ما طلقت حتى واحد، سبحان الله. والله واش من قبر راح يلمك، واش من قبر راح يلمك انت. والله كارثة، والله غير نخاف عليك من عقوبة الله عز وجل.